حضرت عبداللہ بن عمر امس عمر ثانی چھو انا سو اس بادشاہ کیا اس بادشاہ تمس اس خاندائی دین اس تمس اس دل امس اس حضرت عبداللہ بن عمر بن عبدالعزیز اس اس رحمت اللہ علیہ امس اس پتر بن تو امس اس تمس زبردست کے شرون دلک لگاؤ دپان اس امس گوس میں نکاح گسن یہ اس پاک خدا رشنی اس نے بیکن دپان اس چھ جان صالح چھ دیندار چھ تہجد گزار چھ امانت دار چھ بکرا امس سے نکاح یعنی زندگی مورک چھ لکھا ایک ایسا تم زندگی مو یوس اللہ تعالی ان کرنا سا عبداللہ بن عمر عبداللہ بن عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ ایک ایسا یوس خدا یوس مومن دیدتنا سیو تو اس تعلق باللہ یوں تو استاد بلا یہ اس پتر بھی امس سے گو نکاح امس بینی چھ سات بھائی کز بھائی سات کز بڑ با ون سات بیش اس مو یہ چھ پور اسلامی ہسٹری مس حضور ان زمانے پر صلی اللہ علیہ وسلم تا قیامت دستان اک بچ یہ سینہ مقام شاید اس نے فاطمہ نا یس بچی امس بچی سات بھائی بادشاہ کز یس چھ اسلام اس مس کہ دت سو کہ بچی اس مس کز بھائی سات بھائی بادشاہ مول بادشاہ خاندار بادشاہ کس اور کس گسی اس یہ گس اسمان اس کین گاڑ بجت ہم نے زل جم کے ساتھ دانس کھیل مت امس مو سات بھائی بادشاہ مول بادشاہ خاندار بادشاہ کیا کیا گسا اس یہ بادشاہ انتقال امس مول انتقال کے پرملا ہتن تمس گسن تمس وایا زیادتی کے میں زمین دبومت ظلم کرمت لوکن سے من سکن نیچے نہیں جکھت یہ اس زام تر بھی اس باپ تر تو خاندان نے منائی چھ کرا مول گلا جشن امانہ دے دی کرا اسے گئی نہ امانہ دے دی کہ خیانت شو خدا سے امانت یہ وزارت سچ خر سگو انتقال تم تم اس مول استی ون مت تم استور پیر مو شو موت بچ جواب دین امان تو اس کیا کر بہ کیا من تے ایمن پڑن وزیر کیا ون وزیر امس وزیر اس دون تے لکھ مین وسیت میں پت کو زو بادشاہ کیا میں پت مگر ایم سات بہ انتقال گس جنازی جناز میں کھڑا اس تن ساتن پر زی وسیت تو تا کر جنی ڈسکلوز کی من آسان بڑ وفادار تم وزیر ازک شاہ سان کال یپور تو پگا یہ گنگا گیا گنگا رام بہ یمنا گیا چمن من چھنا سان کان تھار بوتی اس کن تو بہ نیرا نیرا کر ہا بہ یون سنی کی پچ بن اللہ تعالی گوسن پنچن گنہن کرن یہ امانت امانت اس کیا کر خیانت م کر ہا بہ نیرا نیرا کر ہا بہ امانت دے یون ہا کا دا سگو انتقال کو جناز روت کھڑا تو لوکو بادشاہ چ وشت کرن سی بوچھ اچھا امس انتقال گو پتہ تمس بادشاہ ہمس وسیت تم ایس تمس گسان وزیر رات کھا مول دتمت میون سائلسٹ ث اگر تی بی سن سٹ میون ناؤ لکھ ث ون پن بیٹ اور ڈپٹی وزیر ست بس تمس گھر رات کت کم ہو یہ تو میون ناؤ اتہ ثوت بہ برابر ثڑت نا بہت بوان عمر بن عبدالعزیز تہ گو رحمت اللہ سبحان نشے تشے ون مین باب صبن چھ ہیر بابن دتمت لسٹ نون دے ات وچ تہ میون نام مش تس مس سنت ٹھٹ سنت سوا سات من لان تہ کن چو جن مس سنت ٹھٹ تم سس بہ چاوان دے کچھ حساب دوں حساب ہے نہیں دانس دانس جواب دپا کنجے تھے تچا صاحب کدا جواب پنس گئے پنس ما بچو سوچ کہ ما گچی بگر شو لکن ہن تو پتا اٹس شو بول تا او چون تو میون حساب شو مادانی مشر اس مس کھچ بڑ پہوان یمن تمام نن من جٹھن نن تمام نن چھ پولیس رات اس پٹ کتا او نس لگنی تمس اچھ سٹ میون ناؤ اگر بچھس سوز دین دا تمس تعلق بلا تمس پتہ بچ کت دم بہ جواب
فاروق اعظم ہتن بار دبن پتون ترو تو ابو بکر بجس مصیبت اسمس ازمائش مس یہ کہ امام مزرائی امام مزرائی اے بڑے باوان بوزانو سانی اتھنا ایش سانی ٹرنو دعوت اسمس شی کتھنا سنو سب کی کرو اپنی سنو سب کی کرو اپنی بوزم امسا گو انتقال کھڑا گو وزی لوکو بادشاہ چھے ویسیت کرنے چھے بوش میں پتے میں کر دو خیانت سیس بیش جواب جن بچے میں کر بہت آخری نیکی جب اللہ تعالیٰ امی نیکی سکھ میں کریں پیٹ من خطرن معاف میں نے پچھ میں ان بادشاہ بنا میں نے گیٹی پیٹ خیش بادشاہ حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ تم دونوں سمان چاہی شام دنوں پوز گھر ہوش بادشاہ اچھو جشنا ویشنا ات گھا پتہ کیا کیا گھوکی وچھ کیا کیا بلائے آسان شام آو عبدالمان بن عبدالعزیز خفتن پڑھ کمرس مز بیٹھ الگ ودان کس یہ اتو سو ٹاٹا کر ودان خاندار ثکے ودان بڑس مصیبت مس بابا نے دہلی کت تک بہا خدا کر مس گا میون ناؤ سٹھ تو یہ من جان بلا وہ گئی تو وہ کیا شت کر کت مسلس بڑ پیچیت ات تلن سوری دمہ دہ کیا سا مال داس نداس دولت سامان فرج اس کیا کیا اس گری گھر گیٹ امس پن سب مان یہ ونان اتنا یہ مال ہاں بیت المال بیت المال امی ذمہ دار تو بہت سی مین گھر ویٹ ترا بیت المال کیا ترا بیت المال ثانان گھر مونڈن ہند تان تو یہ مہنگ تان تو بے قسم ہند تان کھانا ثان گھر یہ ثان بیت المال خاندانہ ونن ٹھیک نا یہ جائیداد وائیداد مل تم دہ نا پھٹمت پتہ بھائی انا سنن پہ سن ثس خان ماج خان موج کور ثک ثہ کنی ان بے چک شاہ ست ان سوری جائیداد یا گو جائیداد ست امس ون مس سی روزن مشی مصیبت دہ وچی خوشی ہند دہ مکلے مش امانت دہلی کر بہ کر کوشش لہذا کرت بہ ہک نا ہے بڑ بڑ کر مجھے ڈیمانڈ بہ ہک تم افورڈ سہ کر لہذا کر دتھ یوت نا یہ کی سا جائیداد مل دیتمت بایو دیتمت گفٹ آمت یہ کیسا چی سوری کر جمع کورک جمع اس کو بھی مالے گنی مت ملے گا اچھے ون بن ون ایم ایل اے اہس پتہ اچھا ہت میرے روٹن گو باقی ہے پہ سہ وا کٹکس سوری بیت المال ٹوٹا ووٹا کھانا اس پہ عام راشن یہ پان کھانا سہ بادشاہ تو مکلے بادشاہ وہ پانے لسل سر دان حضرت عمر بن عبدالعزیز امس رات مہنو نس ٹنڈل سہ پانے ٹھٹ کر سہ پانے گنڈ شیران تمہیں گنڈ زلان تمہ سی شرک پتن ٹھلے اس بچار تمہیں تمن ست اتھ گمت رات نورانی اتھ گمت تمن ستان دیری حق ادا کر اکہ دہ بہت عید کن کیا ترس دنس اے ان بچن ان پلو ولو پگہ چھ عید دس مش نا میں تمے دہ ٹھے وونمت یار مے ستن تو وچم دہ تو اتو جنتس اکوٹے نت کر پن اشر زندگی بہ دمے طلاق دس بہ ہک بیت المالس دس نا کیسا کر بوزم بوزم مونگس تان ایڈوانس کیا بڑ پہ مکلا مکلا ثل کی ونان کھسان ایڈوانس سوز کھز امس نا فائنانس کس کنس سوز کیا سوز ڈائریکٹرس ہے اس تا ایڈوانس تا تنخواہ یہ چھو تور سوز تھی واپس چیٹ حضرت مے دیتا گارنٹی نئس ورس تان روزو تھی زندہ یہ ہنسی مذاق کی باتیں نہیں حضرت مے دیتا گارنٹی تھی روزو نوس ورس تان زندہ بجو ون دس نا تم پگہ بہ شاہ نیڑ مہ دمہ شاہ ہسا بہ یت کن آسا نہ تیل کتھ تنخواہ تیل دون ایڈوانس پیڈوانس پی کہین مکلے دس وی کیا کرے یہ کم
یمن مام چھ سخت مام بچ یمن بڑبب چھ بچ یمن مول چھ بادشاہ لیکن پگہ چھنہ عزت و پلو بہترین ڈش چھنہ عزت خوشک ژوٹ کھین صبحس امی مچھ یہ شام عید پہ یہ امی اس شام لوگمت اک ہار اکن حضرت عبداللہ عمر بن عبداللہ عزیز سن خاندان پچھان پی نظر یہ کیا دلی کت ٹھیک ہے تب دودھ سورے آنی جائیداد سہ ترو سہ بیت الما یہ کت پہ تہ حضر وون مے نہ کہین روٹمت گئی کان یہ گو ہوٹ مجھے سورے تروت یہ کت دس اتھ وجہ دس کیا وجہ دس امہ سات بہ ماجہ ماجہ سوزن ٹھے سی کور مے نکاح مے مجھے تمہ سات اسمت یہ ماجہ نا گفٹ دتمت پنہ ہش تمس دتمت تمس دتمت یہ سپد پوشو تان یہ گھنا یہ گفٹ چلان پہ اس میانہ ماجہ تان یہ ووتمت تہ کر کت فکر تم دے نیرن دس یہ ات کر خطر یہ کر زائ وائ کن زن ون زن کھین اگر کن سات کی گیس سان طرف یہ یادگار پہ کیا یہ سی فاطمہ مجھے نا دمت یا روز یا روزک ث مے ست نت روز یہ ہار ٹھے ست یا روزک ث مے ست نت روزک ث ہارس ست ون فیصلہ کیا کر ہار کڑن پائی بارکن تل ترونس امانت اس مسلہ تل کم یہ ترو کت مز یہ انٹی کال پورمل ووت شام بت شام چنگس تیل آئی پن دوس ہے ان کیا کورت ان بچن ان تھوتھے نی کن ست کیا معاملہ کورت ان سوچا قرآن ونان خدا یوت اس حضرت رحمان سندس وادن پہ اس مے پہ کشر مون توکل کر میون بڑ پہ اس میون تپر سوز بہت تمس تم آئی آئی ترجمہ وقت چھ تنگ بہ سوز تمس تپری ذمہ اپری وہم گمانے آس مجھے پور پتہ مے دک نچو کہین مگر تم دت مت توکل کیا دتمت انجینئرنگ ڈاکٹری فیکٹری لون جے اینڈ کے بینک لون یہ دکھ نی کی مے دک کہین لکو زمین دن کرو یہ فیکٹری مے دم ان کے دل میں اللہ کی محبت اور اللہ کا خوف بٹھایا اور آئی خدا صاحب ون آئی خدا صاحب پوز ون مجھے پور یقین میان نچوین کر زائ فرما پتہ وچان دمشق کی جامعہ مسجد ہند پھیرن پہ دمشق کی جمعہ پہ تو باقی دہن ہمن بائن ہند نیچی کمن ستن ہہرن ہند نیچی یمن عیز دولت اس مالکس نا خیانت کران کران تمن دس مس دپان تہند نیچی اس جامع مسجد ہیر پائن پہ بچھان اللہ بہت قادر مطلق ہے وہ ڈھیل دیتا ہے امانت داری کرا کن کی نہیں کہنے وہ جی دینا بھی جانتا ہے اور چھیننا بھی جانتا ہے وہ بہت قادر مطلق ہے اس گمر میں مدد رہو کہ ہمیں حکومت مل گئی ہمیں وزارت صدارت دن دولت مل گیا اللہ سے ڈرو کسی کی آہو پکان سے ڈرو ان کس یقین رات کی آہ نیری ستن زمین اسلام گھت ان کس مجھے لگ پھر دان دان تمہس آئی مدد آئی تمہس نار کران تو سب ونی میان خدا کہر گھ کس دنیا میں ہوا اللہ تعالیٰ نے ہر ایک کو دو دولت دی بات کو سمجھو پان بہت ونان پانس خدا کی قسم مجھے بھی حساب دینا کہنے والا بھی محتاج ہے سننے والے بھی محتاج ہے میری ذمہ سے ہکے سا مے دتم چاہے کت دسمے چاہے تگان کت کر سی ات کر خیال اگر یہ پنہ پبلسٹی خاطر کرت مے گھ نمود گھن نام گھن تو جہنم کس ثکس مز تروت مگر یا امہ سی پیڑ پہ کھوت مے گھ مال مل مے گھ تعائف گھ مے واتی خدی گھ مے واتن مے گھ چندس تہ آن تو دندس تہ آن تو جہنم کس ثکس مز تر آپ نے خیانت کی ٹھیک کن تہ مین مشید ٹھیک کن تہ مون دین چھ گرک زیٹھ ٹھے سوچ چھ دفترس مز بہت ٹھے سوچ یہ امانت ہے یہ ٹیبل آپ کے لیے
ایک آزمائش ہے آزمائش خلاف اچھے چلاو کورک بکر جلدی کورک ماں مقرر تائی ہے امیس کو دا جمعو کیا جمعو کیا جمعو معاوضہ کیا جمعو امیس وزیف کیا جمعو امیس وزیف اگر جو خاندانی منا ہے یہ سوری ماں لٹو ماشاء امیر المومن آج شب تاجیا پونس پونسس خاندانی دوسر تاجیا ماں پھیکی مگر یہ ضرورت اتے بچو یہ تے میرا بات بیت المال کے امس نہ میں فائنانس کمشنر صاحب لکھنے